سلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے کل دن میں جملہ مسجد پڑھنا چاہنا انتہائی واجب الاحترام قبلہ چاچو ممبر تے تشریف فرمائیں انہاں مولا دا جنازہ برآمد کراونے میں امام موسیٰ کاظم علیہ السلام دا پوترے نا جن دا قاسم ہے بحاضر تھی وہ میں وینڈ کراں ماتمی ازادارو خیر لے پئی داڑی ہو گئی شادی تے مل گئی ظاہر بسم اللہ زندگی دی آخری دیوار دروازے چویں باہر نکلیں دی دامن وچ ہتھ پیس ادی بابا جڑے ویلے دا تے قدم چاہتا ہے نا میرا ہاں ویندا لاندا ہے بابا میرا دل کریندا جو میں تے کو باہر نہ ونجن دیواں سیدہ دے بچلا اج ہو ونجنی میں کو دیر تھک پو میں تے بیٹھی میں بیٹھے ہوئے تھک پو میں تے سم پو میں تے کو آپ جگہ ساں ماتمی ازادارو پیو ٹر گیا تے دی کھڑ گئی میں تواڈے تے سوال کرنا جڑے صبح تو گھن کے ہی ٹائم تے سفے عذاب تے بیٹھے ہو چار سالاں دی بچی چوکی دیر کھڑ سکدی ہے گھنٹہ دو گھنٹے تھکی تے بہ گئی بیٹھی ہے تے سم پئی ہے نانے دا گھر آ کوئی عزیز دا دربار تا نہیں میں صدقے تھی پواں حسین بادشاہ دی تھی تو جڑی قدم چاویا بیا رکھیا بیا چاویا وقت بیا رکھیا حکل مار کے دے سجاد میں تھا پپیا جی بابا میں نو کرا میں نہ کھاریا کا بھائی جان جی صحیح ادا میں نو کرا جناب قاسم سبیل تے ہیں بندے کو پانی پلایا نے آدھے دے سالا تکونے سیدہ دے مزار دے سیدہ اے آدھے میری منہ تے میں کو کوئی سید بھی لے میں کو تو فرسا جناب قاسم نے توفہ قبول کی ہے جی جی میں گزر دا گیا ہے جگر چری دا گیا ہے دیوار اندر سہارا گل دے ہوئے بھر لے پاسے کھلے نا دکبر باپ کی تنے دھی دروازہ کھولا ہے پیو دے چہرے تو کھول دیتا ہے حکل مار کیا دیے بابا تے کو کون مرے در رہ گئے آواز آدیے بابا میں کچھ آ چاہتا نا پیو دے قدمہ دے جھڑ پئیے اور رو رو کے آدھی
ہے جے باقدی اخیر دا.